کریم شاہ نے فرمایا سلام شمرا سربت شعر چاندی بندہ آئی اڑان کہ بیاو کپوت بیا موسمی بیاو کفوت بیا موسمی حالام ببر تو دل جمی و حالام ببر نیکین چدا امروزا بیا بستا گبار پمن گوشے نیستے میار آکو جسانی نو آکمی آکو جسانی نو آکمی زورتا گہدارا نو محکمی ایک وات کشی نو بیوڑی داغان دنت فادل جمی داغان دنت فادل جمی ناوشی بیتاگ تھالانے دار پمن گوشے نو قیامتیں دودانی رس نو پرشتگاں حدان بیا درس برتگاں نگندہ ماترانی نو شرکنے حال احوال نو بیا برکتے دیم ہر کسی نو مجتگ پرشتگ کھما شانی دیوان ہمان پرشتگ کھما شانی دیوان ہما نئے کمرزانی و نئے زانتے ہدا کب تک ہر کس استی ہے پدا دادانی نو لوٹو کے ہاں کب تک ہر کس استی ہے پدا دادانی نو لوٹو کے ہاں رہ چاریں ہوریں کی سگے دانکو آجہانی کرمزیں لب لالچانی ہانو توار جگسیت نو ہر گرا ہستی بیرک کے مکبی دل ہر کسی لوٹو کبی وجہ شتنت حد توار ہا کرمزیں حد بہار لو نازنگ شتنت زہرو گو دہر نلا لیب گواز کی گو سرشاوڑا لیب کود کی نو دہر چدا نوم برتگاں اہدا گوات کسا شب جتیں ہدائیں می بیان نبنو دل جمی سورانی رسمانو بالکت انکی نام ہے دیرین چدا نگندے رمی تو نوم بوز گلے گن شا گلے آماشوانگے نے ہر نے گورو میں نے کے بگی نو شادہی نے ہز کی گن روگنا نے کے پھنیری شادے ہدا رسمانا نو کھن کو تدا آہو گن غفارا وتی ارس چیلے کا میدہ امی ترانا کفا وحدے ہدا کس نبندی غفاری فمان نے کے دلاسائی اہدے وتی بستو بکنو گالاں کریں کسنو نگیب تی حالان کری کسنو نگیب تی حالان کریں منتوانا ہو